كبرات تخطاتلتي ساتلايت تلفزيون إيريسات ساتلايت تلفزيون إيريسات أبزز لخمو سلام وسناي كون لكم إنا تمنيت ناي فريكوينسي مكيار جيرا سلازلا بز السعب حدش مسمرنا أب ساتلايت كتكتاتلنا بأخبرات تعدم إي شمونتا WB same position شوعات تبلع لشمونتا ويست فريكوينسي 10,887 ميجا هرتز polarity H transponder number FEM 9 DVB-S SR 27,500 FEC 7 أبلع لشمونتا بسلام متقو سلام كبرات تعزبتي تخطاتلتي تلفزيون ساتلايت إيريسات لومي زدلنايو تحستو تنتانا زينا إكخون أب تحستو تنتانا زينا ندسهم زعباتات دما زت زالان بسان لحيو خزوات مستيرن كومون شم إيرتران مرحتان كاب متقاس زي قارصو إثيوبياوين بوليتيكانياتاتن غازيطانياتاتن زبلو زلو خندهز سينا كاو حليفو دما هندن باكستانن زاتو سممع توخسيناي مقرات سممع بباكستان كم استطحسه زبلو زعباتات هنا لومي حسنا قريبنا لنا مسانا صنيحكم نختكتاتلو بخبرنا عدم اتقدمي غيرنا سرعنا زلنا بارزه تزلان بسان مرغص نايتي جنرالنا بتحتي زبلار استيستدلو ايو ابزغنيات بمرخبي بزحن حدا اقلبو صحابه قداي كغاوحقني لا نسخة قداي منكست إيرتران بدبرتين قبر ميكائيل تمرح وجله وحتني إذا وجله أنا أبتي قداي إيدي بلين وكانت بلا تحقيكم وخمزي كونا تنتنتي بوليتيكا بمحبر بغطتان بتزاورن مس منكست إيرترا كم زرخة بقلتو قلقله أكلاتي وجله مس منكست إيرترا ركب كم زلو انتهي جبت الله بمبال نايت قداي بعقلي مكتال كم زد لخ قلتون كلو قالو دماز وصو مغلطيتات اب دوبز قبر منقسقاسن اب مقالو زلو وطرن بمعزب ابزي قداي زي إد منكست إيرترا مهلاو زطراطرا يكونن بمبال كاب مقاله اب ناي قربار حقات تركب ودبا صعمت تأسار كم زلو يقلصو ابز حلف غنيات ودعمت اب كتما زالانبسا كلت اكتيفيستات ترخيبهم مزتايم زغلص حبريتا وصيو مزاربيا رست خوين غني نيرو እቲ ሓደ ምስ መንግስቲ ኤርትራ ጥቡቅ ርክብ ዘለዎን በመጠኑ መርገጽ ናይቲ መንግስቲ ዝገልጽን ስነ ጥበባዊ ኣወል ስዒድ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ሓሳባት ህወሓት ኣብ መራኸቢ ብዙሓን ካብ ምግላጽ ተወሰኺ ኣካታዕና ዘራራብን ሓሳባት ብምልዓል ዝፍለጥ ብርሃነ ገብረ ክርስቶስ እዩ እዚ አክቲቪስት እዚ ኣብ ከተማ ዘላንበሳ ምስ ኤርትራዊ አክቲቪስት ኣወል ስዒድ ተራኺቡን ዘርቲ እንድሕሪ መምላስ ኣብ ትሕቲ ቀይዳት ነይሩ ስዒቡ ድማ ብርሃነን ኣብ ፌደራል መንግስቲ ከይመሓላለፍ ዝብል ሓያል ናይ መራኸቢ ብዙሃን ጎስጓስ ተገይሩን ብህፁፅ ክፍታሕ ከም ዘለዎን ዝጠልብ መፀዋዕታታት ስለ ዝሰዓበ ጸቕጢ ዝበዝሖ ፖሊስ ክልል ትግራይ ድማ ኣብ ስርሐይ ምትእትታው እናተገብረ ጸቕጢ ስለ ዝበዝሐኒ ክፈትሖ ተገዲደ ኣለኹ በመባል ክፈትሖ ከም ዝተገደደ ገሊጹ ንምዃኑ መን ይፍትሕዎ ኣብ ከተማ ዘላንበሳኸ ምስ ኣወል ስዒድ እንታይ መኺሩ ስለ ዝመፀ ክእሰር ኪኢሉ እዚ ጉዳይ ምስ ጊዜያዊ ኣመሓዳሪ ክልል ትግራይ ሌፍተናንት ጀነራል ታደሰ ወረደ እንታይ ይርከብ ኣለዎ እቲ ጀነራል ካብ ካልእ እዋን ፍሉይ ዝበለ መግለፂ ምውፁ እንታይ ፍሉይ ዝረኸቦ ሓበሬታ ስለ ዘሎ እዩ ዝብሉ ሓሳባትን ጉዳይ ወደ ባፅዕን ብምትሓዝ ዝተፈላለዩ ዛዕባታት ይወፁ ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ጊዜያዊ ኣመሓዳሪ ክልል ትግራይ ጀነራል ወረደ ታደሰ ንፁር መርገፂኡ ዘረኣየሉ ግን ከዓ ካታዕ ዝኾነን መግለፂ ሂቡ እቲ ጀነራል ኣብ መግለፂኡ ሽሞም ንዘይገለጾም ሓይልታት ብትርያ ጠንቂቑ ምስ ዝኾነ ይኹን ናይ ወፃኢ ሓይሊ ዝግበርን ስልጡን ዕላምኡን ዘይፍለጥ ርክብ ቅቡል ከም ዘይኮነ ብምግላጽ ከምዚ ዓይነት ርክብ ንትግራይ መንግስቲ ኣልቦ ብምግባር ናብ ሕንፍሽፍሽ ዘእቱ ስለ ዝኾነ ብህፁፅ ደው ክብል ኣለዎ ኢሉ እቲ ጊዜያዊ ኣመሓዳሪ ነዚ ዝገለጸ ንህልው ኩነታት ትግራይ ዝምልከት ብመንገዲ ህዝባዊ ርክባት ትግራይ ኣቢሉ ኣብ ዝሃቦ መግለፂ እዩ ሃገራዊ ረብሓን ሓድነት ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ የካይድ ምህላው ዝሓበረት መግለፂ እቲ ቀንዲ ዛዕባ ስምምዕ ፕሪቶርያ ከይተጣሕሰን ከይተሸራረፈን ክትግበር ኣለዎ ዝብል ምዃኑን ኣብቲ ዘውፅኦ መግለፂ ኣስሚሩ ኣሎ እቲ ጊዜያዊ ኣመሓዳሪ ከምዚ መበሊኡ ብዘይ ምክንያት ኣይኮነን እቲ ጉዳይ ምስ ጊዜያዊ ኣመሓዳሪ ክልል ትግራይ ሌፍተናንት ጀነራል ታደሰ ወረደን ተኣሲሩ ዝተፈትሐ ፖለቲካዊ ብርሃነ ገብረ ክርስቶስን ዝተሓሓዝ ምዃኑ ይንገር زاغيت نزي ጉዳይ እዚ መረጋገጽ እኳ እንተዘይተረኽበ ብሸነኽ ዘላንበሳ ምስ ኤርትራዊ አክቲቪስት ተራኺቡ ዘተ አክቲቪስት ህወሓት እቲ ጀነራል ስልጣን ክሕዝን ከሎን ዝፈርሞ ሰነድ ቃል ኪዳን ነቒፉ እዩ ኣብ ከተማ ዘላንበሳ ከም ተሰላሰለ ዝተነገረሉን ኣብ መንጎ ክልቲኦም አክቲቪስታት ዝተገብረ ቃለ መሕተት
لفتنان تادس ورد زفرملو سدد قال كدان زحس يزبل وقصتات كقربلو صنحيو بزعبا زغداي زي قال محتت زغبره اتي اكتيفيست قدم مسارو منبر جوز اوبام بمفنجارو مسفتنا قتلت تتعاحيزو كغلص مقنا يذكريو بجنرال تادس ورد زمرح غيزياو ممحدار تግራይ مس فيدرال منግስት ጥራይ ዘይኮነስ ምስ ዝኾነ ይኹን ሓይሊ ዘሎ ፍልልይ ብሕጋውን ሰላማውን መንገድን መፍታሕ ብዝተኻለ መጠን ጻዕሪ ክግበር ከም ዝግባእ ተሓሳሲቡ مس أول سعيد استراخب برهانة قبر كريستوس لفعتي تسفا ويدما سبز سانة سب زبل نايبر عيسم زفلت كوينو تترتير مرمرا كقبر له بوليس كل التقريب تحت قيداتي وكان تنبره كون كم زي كاله بوليس تخلل لابناي فيسبوك أبزوت أو مقالاتي نبرهانة أبقي دخلت وزخ على بحقه وفقات بيت فرد مخانو بمحبار نتول كسب بزعباس تخصص له كسنة متري أبقي دخمز أتوز جلساتي بوليس كوميشن دخنا جنب زقات أمول على عقم زخنا متتداون زي تقبر له زعط النتي ترطر شعون شعفت حم مقدادو حبيرو اتكوميشن من النتنايتوم تكالاوي مسالي حلي قبو سرحي كيعمم عن كيت أمني زبلهم أكلات كام مقلات مقطبو نتو قداي أنها هيرون بحف شادما هلو كنتات تقراي متقطاو بزحات أكلات زلوان بوليتيكاوي كالولا كقاط موزخ ألن بخلت مخنياتات مخانو اتقدماي مع هوحات كونن كلو اتخالاي دما منقس يرترا مستيستفنج إلى أكل هوحات ركب بمقبارو كم زخونن إذا قداي زيك فتر زخالة منقس يتبقى بزعبا أفتق بحر ودبات عن عسبن حتو دحري مقرابو مخانو بمقلات منقس يتبقى ودب عسب كمل سي زبل زعبا سقاد فترلو منقس يرترا دما كم زعينت أسلالفاك فتر كم زخالة تم تنتي قلتو شميرتران مرحتان كاب متقاس يقارصو ኢትዮጵያውያን ጋዜጠኛታትን ተንተንቲ ፖለቲካን ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዒንቱ ካብ ወደብ ባጽዕን ዓሰብና ይልዕልን ንሱ ይኾን አማኸርቱ ብዛዕባ ክልቴን ወደባት ቀጻሊ ይዝትዩ ምስጥራዊ አኸባታትን ፖለቲካዊ ወደትን ይገብሩን ሰራዊት ይስፍሩን ሕጂ ድማ ወታደራዊ ምንቅስቃሳት የድልድልለው ኣብ ኤርትራ ወላ ኩሉ ነገር ምስ ውትድርና ዝተሓሓዝ እንተኾነ ሕጂ ስደት መንእስያት ከኒኑሎ ኣብ ኤርትራ ዘሎ ኣብያተ ትምህርቲ ንተማሃሮ ዩኒቨርሲቲ ወይ ንኮሌጃት ዘይኮና ዘዳልዎም ንወታደራዊ ኣገልግሎት ተባሂሉ ግብራዊ ዝኾነን ኣብ ቀረባ እዋናት ብኣማይታ ሽሓ ዝቁፅሩ ተማሃሮ ኣብ ደባት ኤርትራን ኢትዮጵያን ዑደት ገይሮም ምምላሶምን ተወሳኺ ድማ መረዳእታት ተቆፂሩ በቶም ሽዑ ኤርትራን መራሕታን ካብ ምጥቃስ ዘይቋርፁ ኢትዮጵያውያን ጋዜጠኛታትን ተንተንቲ ፖለቲካን ይግለጽ ኣሎ ነዚ ምንቅስቃስ ዝተዓዘበ ዝኾነ ይኹን ሰብ ፕሬዝዳንት ኢሳያስ ብወደብ ባጽዕን ዓሰብን እንታይ ሓንጢጹሎ ኢሉ ካብ ምሕታት عدي أي وعلني نعتبهله بتهم gazetኛታትን ተንተንቲ ፖለቲካን ይጋዋህ ምህላው ኣብ ኤርትራ ዝግበር ዝኾነ ዓይነት ምንቅስቃሳት ብዓይኒ ኢትዮጵያውያን ምስ ወታደራዊ ምንቅስቃስ ኣተሓይስካ ዝረአ ምዃኑ ምርዳእ ይከኣል ካብ ርክብ ዘላንበሳ ሊሕኹ ዝወፀ ምስጢር ከንታይ ይመስል ኢልና ንምድህሳስ ፈቲና ነርና ክቡራት ተዓዘብትና ቅድሚ ቁርብ እዋናት ነጀው ኣክቲቪስት ህወሓትን ስነ ጥበባውያን ኤርትራን ርክብ ይገብሩለው هببتي إرتراوي سنة بباوي تهيلين ملس حويسكا كالو درفتن سنة بباويانن نبه دوبات إرتران سراويت قوسكي سومن عبرابي رومن دحر مملاسوم بيتب أوان مدلاو نخوينات تغيرو كتنتن كاني لا مزيد أساسي رودما إرتراوي سنة بباوي أول سعيد مسنه هو حتى أكتيفيست بكتما زالان بسام الرخابو مزاربي أرستو خوين غني لا كلتيون بوليتيكانياتات مكات عيارستي من العالم زفلت كوينو بس منقس إرتران اي قربا ركب كم زلو زغلت أول سعيد حدا هزرارا بحبريتا هم الرخابو بزهان فني نيرو اتزوت او حبريتا تግራይ ወደ ባጽዓት ጥቃም መንግስት ኤርትራ ከም ዝፈቀደ ዝገልጽ ነይሩ እዚ ሓበሬታ ወላኳ ተኣማንነት እንተዘይነበሮ ትሕምሕም ክፈጥር ግን ክኢልዩ መንግስት ኤርትራ ክገብሮ ይኽእል ዝብል ግምቱን ኣሎ እቲ ክገብሮ ይኽእል ተባሂሉ ዝነገረሉ ዘሎ ነገር ድማ ነቲ ምስ መንግስት ኤርትራ ብሕቡእ ርክብ ይገብራሉ እናተባሃለ ዝውቀስ ጉጅለ ህወሓት ዕጥቃዊ ሓገዝ ክገብረሉ ምዃኑ እዩ ምስቲ ኣዘራረበ ኮይኑ ዘሎ ርክብ ኣወል ስዒድን ብዛዕባ ህወሓት ብብዝሒ ዝፅሕፍ ብርሃነ ገብረ ክርስቶስን ኣብ ከተማ ዘላንበሳ ተራኺቦም ምዝታዮም መዛረቢ ኣርእስቲ ኮይኑ እኳ እንተነበረ እቲ ፖለቲከኛ ካብ ከተማ ዘላንበሳ ምስ ተመልሰ ምእሳሩ ድማ እቲ ጉዳይ ጥርዙ ምብፅሑ ይፍለጥ ዝብል ክቡራት ተዓዘብትና ናብቲ ራብዓይ ነጥብናን ናይ መወዳእታ ትሕዝቶና ንሰግር ኣለና هندي تبعتي حزن برا مقراص تخصي بباكستان كم استطاحس زجلت تولي منستر وضع قدات هندي فيكرام مصري أبي مونغو كلتين هاجرات تبعتي حزن برا مقراص تخصي أبي وشتي حدة ساعات كم استطاحس خسيسو كلتين هاجرات تخصي دو كبلا دحر مسمى عند حري قرب ساعات أب تحت قدر هندي أبزركب جزءات كاشمير زخونك للتعبيت ختمات بركة زبالة مفنجرات تسمعوا التمنيستر وضع قدات أبزهاب ومقلاتي نتستجبر متحس مقراص تخصي متقرر دوبي لب مقلات سراوي هندي قبر ملس كم ذهبوا لي حبيرو نسوب توسخي باكستان نتوعل كتخبرن حلفنا توشيدان نتقدين مفتاح بعتو بنت كتسرحني قبايلو جيت هندن باكستان اندحر مولعو كاب كلتي وغن بركة زبالة هي وتسلاموان سبات كم التغطفة من جتات حبرو
بشمقلنا أمريكا استقبرن نوح ساعتها وصلن ركب مراحتي كلتين هاجرات بهزوز تخصيدونا مبال سممع كامل تبتحه بريزنت أمريكا دونالد ترامب تروز أبستبهاله مراخب بزهان قليز من بارز ذكريو كبرات تعذبتنا دلومي زد لنا يو تنتانا زينة هزي كتكتات الوز أرحكم يمثل نيرو أبزغط الأوان بخال تحستو كساب نرخب سسنين منا كبرات تخطاتلتي ساتلايت تلفزيون إيريسات ساتلايت تلفزيون إيريسات أبززل لخمو سلام وسناي كونو لكم منا تمنيت ناي فريكوينسي مكيار جيراس لزلا بز السعب حدش مسمرنا أب ساتلايت كتكتاتلنا بأخبرات تعدم E شمونتا WB same position شوعات تبلع لشمونتا West frequency 10 شحن 680 شوعات ميجا هرتز polarity H transponder number FEM شعتا DVB-S SR 20 شوعات شحن 500 FEC شوعتا أبلع لشمونتا بسلام متقو